جئي جهوليلال. سهڻي ياد ڀاڳ نام. اکيون کلندي ئي سامهون نهاري چيو، هيڏانهن توهان اڃا جاڳو ٿا؟ ڪنو چيو، جاڳو ٿا؟ اهو ڪهڙو سوال آ؟ نه، مان صرف توکي ڏسان ٿو، تون منهنجي هميشه اکين اڳيان رهو، بس ٻيو ڪجهه به نه. تنهن تي اڃا چپ کوليا ئي مس ته ڪنوء چپن تي هٿ رکي چيو، اونهون. ڪجهه به نه ڳالهاء، اڄ تو ڏاڍو ڳالهايو اٿئي، توکي آرام جي سخت ضرور آ. تنهن تي شانتيء وات تان هٿ هٽائي چيو، پنهنجي دل تي هٿ رکي چيو، سچ مچ توهان منهنجو آواز ٻڌڻ نٿا چاهيو؟ ڪنوء چيو، نه. ائين ڪٿي ٿو چوان؟ تون ٺيڪ هجين، پوء پاڻ ڏاڍيون ڳالهيون ڪنداسين. شانتيء ٻنهي هٿن سان هٿ پڪڙي چيو، هيڏن ڏينهن کان پوء مون کي ڪجهه ته ڳالهائڻ ڏيو، ڪجهه ته پڇڻ ڏيو. تنهن تي اکيون هيٺ ڪري ڪنوء چيو، هم، چئو. شانتيء چيائين، مان بيهوش هيم ته توهان کي ڪهڙا ڪهڙا ويچار ايندا هيا؟ سچ ٻڌائجو. ڪنوء لمبو ساهه کڻي چيو، ويچارا! ڪوشش ته اها ئي هئي مان هميشه تنهنجي پيار جون ڳالهيون ياد ڪيان، سهڻي ياد ڪيان، تنهنجي هر هڪ ڳالهه کي ياد ڪيان، تنهنجو رسڻ، پرچائڻ، مشڪڻ، هر هڪ تنهنجي سهڻي ياد کي هر پل ياد پيو ڪيان. تون واپس ايندينء، واپس گهر رسندينء اچي مان توکي منائيندم. تنهنجي هلڪي مشڪ ڏسڻ لاء اکيون بار بار کولي رهيو هيم. اکين ۾ ننڊ ئي ڪانه هئي. صرف اهو ئي پيو ويچار اچي، تون مون کان واپس رس، مان توکي واپس منايان. ايترو ٽائيم به توسان مان وڌيڪ ڪڍان، پر هر بار اکيون کلن ۽ ڊاڪٽر جو دروازو کلڻ، صرف هڪ ئي جملو پيو ٻڌڻ ملي، اڃا هوش ڪانه آيو آ. ڀڳوان کي پرارٿنا ڪيو. سچ مچ ڪنهن ڪنهن مهل دل ڪمزور پئي ٿي وڃي، پر اميد هئي تون منهنجي قريب آهين، منهنجي هر سهڻي ياد ۾ ويٺي آهين. مون کي ڇڏي ڪانه ويندينء. بس اهو هڪ نشچي پنهنجي آتما ۾ ڪري ڇڏيو هيو. تنهن تي شانتيء چيو، تون منهنجي لاء ايترو سٺو سوچيندو هيو. منهنجو رسڻ، منهنجو پرڇڻ، مشڪڻ، هر ڳالهه. اڄ به سڀ توهان کي ياد آ ته ٻاهر هلڪو سو آواز وڪيء ٻڌي ورتو، پر در نه کوليو. هلڪو هلڪو مشڪي رهيو هيو. سچ مچ پيار ته نانو ۽ ناني جهڙو هجڻو گهرجي. دل ئي دل ۾ چئي رهيو هيو. پر دروازو ڪونه کوليو، ڇو ته هن ٻنهين کي هڪ اڪيلو ٽائيم ڏيڻ پيو چاهي. ڀلي مذاق وارو هيو، مستي وارو هيو، پر سمجهه هن ۾ ڪافي ڏاڍي هئي. خير ته به چپ چاپ ٻڌڻ جي ڪوشش ته ڪري پيو. پنهنجو مذاق وارو انداز ته بلڪل به وڪي نه ڀلجي سگهندو. تنهن تي سڀ هال مان ٻاهر ڏسي رهيا هئا. وڪي ڪري ڇا ٿو؟ پر اهي به سڀ چپ ڪري وڪي کي ڏسن پيا. وڪي کلي پيو، هٿ پيو هلائي، اندرا جون ڳالهيون ٻڌي ڪري. اندرا جون ڳالهيون ٻڌندي ٻڌندي دادا هٿ پڪڙي شانتي کي چيو، شانتي، مون کي هڪ پل لاء به ڪانه لڳو هيو ته تون مون کي ڇڏي ويندينء. مون کي هر پل اهو ئي احساس هو ڪي تون مون سان گڏ آهين، گڏ رهندينء. مان تو بنا ڪجهه به ڪانه آهيان. شانتيء چيائين، ايترو پيا ياد ڪيو؟ خير، ٻيو ٻڌايو. ڇا ٻڌايان، هر پل روم جي دروازي ڏي صرف اکيون هيون. هينئر ئي ڊاڪٽر ايندو، خوشيء جي خبر ڏيندو. هينئر ئي ڊاڪٽر ايندو، خوشيء جي خبر ڏيندو. بس هر پل اهو ئي من ۾ ويچار هيو. خير، سڀ ڳالهيون ڪندي ڪندي شانتيء پنهنجو هٿ ڇڏايو ۽ ڪنوء جي ڳٽي تي هٿ رکي چيو، جي توهان مون کي ايڏو ياد نه ڪيو ها نه ته مان واپس نه اچان ها. مان ته موت جي منهن ۾ هلي وئي هيس. جنهن وقت هوش آيو نه، مان هاسپيٽل ۾ چارئي پاسا اکيون ڦيرايون، صرف اهو پئي احساس ڪرڻ چاهيان ڪي توهان منهنجي سامهون ڏسڻ اچو، هڪ پل لاء به پرتي نه وڃو. پر نرس اڳيان آئي ۽ هلڪي مشڪ ڏيندي چيو، توهان بلڪل ٺيڪ آهيو آنٽي. توهان جو پريوار توهان جو انتظار ٿو ڪري ٻاهر. پهريان ڪنهن کي سڏ ڪيان؟ مان ڪجهه به ڪانه جواب ڏئي سگهيم، ڪجهه به نه. اکين مان پاڻي نڪتو. صرف هٿ سان اشارو ڪري نرس کي چيو. هٿ جو اشارو دل تي رکي ڪري چيو. بس مان ڪجهه به نه ڳالهايو. نرس سمجهي وئي ۽ توهان کي سڏ ڪري آئي. توهان کي اڳيان ڏسي ڪري الاهي دل کي سڪون ٿيو. منهنجي هن تڪليف جي گهڙي ۾ به توهان مون سان گڏ آهيو. مون کي ڇا ٿيو ڇا نه، ڪجهه خبر ڪانه پئي. هوش ۾ اچڻ کان پوء مان هاسپيٽل ۾ آهيان، بس ايتري خبر هئي. توهان کي اڳيان ڏسڻو آ، هيء دل جي آواز هئي. ۽ توهان منهنجي نظرن جي سامهون در کولي اڳيان اچي بيٺا نه، ته مون کي ائين لڳو منهنجي زندگيء جو سهڻو پل مون سان گڏ آ ۽ اکين مان پاڻي نڪري آيو. ڪافي روئڻ لڳي. خير، پيار ۾ روئڻ نڪرڻ به هڪ ڪروڻتا آهي. دادا دل تي هٿ رکي چيو، شانتي، دک جي گهڙي هلي وئي نه، هاڻي پاڻ ٻئي گڏ آهيون، ڇو ٿي ياد ڪرين؟ مان تنهنجي، تون منهنجو. هڪ دفعو ته چئو. کلي ڪري چيو، هيڏانهن ڇا ٿا چئو؟ هڪ دفعو چئو نه پياري. تنهن تي شانتي چيو، نه، ڇڏيو هاڻي. اري ڪير ڪونهي، هڪ دفعو ته چئو، تنهنجو صبح کان آواز ٻڌڻ لاء ترسي ويو آهيان. سچي پيار سان چيو، مان تنهنجي، تون منهنجو، پيارو پيارو ناتو. ايترو چئي اکيون بند ڪري ڇڏيون ۽ وڪيء در کوليو ۽ مذاق ۾ چيو، واهه نانو، اڄ به رومانس، واهه ڀئي واهه. تنهن تي دادو چيو، پٽ، تون جهانڪڻ بند ڪر. ڇا نانو، توهان کان سکندم تڏهن ته زال کي خوش رکي سگهندم نه. سچي. توهان هي ٻڌو سهڻي ياد جو ڀاڳ نائون، ڏهون ڀاڳ به جلدي پيش ڪيو ويندو ته ضرور ٻڌندا.